اور اے کیویں ممکن ہے کہ بغیر کھادیں یا بغیر سپرے دے کوئی فصل پیدا تھی ونڄے؟ سوال اے ہے کہ ایہو سوال جیڑھا تہاݙے ذہن اچ آندا پئے، ایہو سوال میں اپݨے ݙاݙے کنوں پچھے، انہیں کوں پچھے کہ جیلے تساں کاشتکاری کریندے ہاوے، کیا اوں ویلے سپرے ہن؟ کیا اوں ویلے کھاداں ہن؟ تے انہیں دا جواب نفی اچ ہے۔ اڄ وی کوئی 70 سال توں زیادہ دا بزرگ تہاݙے درمیان اچ موجود ہے، تے ہوں کنوں ایہو سوال کرو کہ کیا ݙاݙا جیلے تساں کاشتکاری کریندے ہاوے، کیا اوں ویلے کھادوں تے سپرے ہن؟ تے میرے خیال اچ ہوندا جواب وی نفی اچ ہوسی کہ ایویں کائنا ہے۔ تے ول اے کیویں ساݙے اتے مسلط کیتی ڳئی، کیوں آئی، کیویں آئی، اور اساں ہیں دلدل اچ کیویں پھسے؟ ہک لمبی کہانی ہے۔ تے بہرحال ہیندے اتے ولا کہیں ویلے ڈسکس کریسوں۔ فی الحال اساں اپݨے ٹاپک دے اتے آندے ہیں کہ اڄ اساں کیویں بغیر ہنے کھادوں تے سپرے یا گھٹ کنوں گھٹ خرچے دے نال اچھی پیداوار حاصل کر سڳدے ہیں۔ ہک سسٹم ہے جیڑھا PQNK یا پائیدار قدرتی نظام کاشتکاری ہے۔ ہیندے اندر اساں زمین دے اندر ہک ایسا بیکٹیریا ڈیولپ کریندے ہیں، یعنی کہ او پیدا تھیندے، جیڑھا ہے نا زمین دے اندر موجود جیڑھا کھادوں ہن، جو چیز زمین دے اندر موجود، یعنی کہ ذخیرے ہن، اللہ نے رکھ ݙتے ہن، انہیں سارے ذخائر کوں پودے واسطے فراہم کر ݙیندے تاکہ پودا ساݙا ہوں کنوں اپݨی خوراک حاصل کر گھنے، اوکوں ٻاہر دی خوراک دی ضرورت نہ پوے۔ تے اے سسٹم بݨدا کیویں؟ ہیندے واسطے چار سٹیپ ہن سارے۔ انہیں چار سٹیپ کوں فالو کرݨا ضروری ہے۔ سب توں پہلا سٹیپ اے ہے کہ زمین تہاݙی لیزر لیول ہووݨی چاہیدی ہے۔ اے کوئی اینجھی ڳالھ کائنی۔